او آخنے ہونے نا، اچی دکان، پھیکا پکوان۔ میں آنا قسمے کسے بندے غلط نہیں آخیا، 100% کسے صحیح آخیا۔ اور اج مڑی اساں براستہ اسلام آباد میں مری براستہ اسلام آباد جانا آ۔ تریاں راہ وچ لگیاں ہوئیاں نے، اتنیاں سوہنیاں لگنیاں، رنگ برنگیاں۔ یہ ہیں جی الپائن ہوٹل پر، اور اساں کی جگہ بھی ملی گئی ٹری ہاؤس پر۔ تکی سکنے ہو ٹری۔ ٹھیک ہے جی، سارا کھانا، چکن پارمیزان، ہائی ٹی پلیٹر اور کوئی معیار وہ نہیں ہے۔ نیرا تے اجے نہیں سا پیا، پر دھند نی وجہ سوں ماحول جڑا ہے نا، وہ بنی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز، ساڑے نیلم ٹور نا چوتھا دن اور چوتھا پارٹ۔ تے ماشاءاللہ ٹور کافی اچھا رہیا۔ تے اج اساں کرنے پے آں واپسی نا سفر۔ تے ہے ساڑا پروگرام ای سا کہ اساں کچھ دن ہور گزارساں، پر یقین کرسو کہ موسم کچھ ایہہ جیا ہے نا۔ لو جی، اج ہے دن جمعرات نا اور اساں کی گھر سوں آیا، اج چوتھا روز ہے۔ راتی اساں سٹے آنی تے واپس مظفر آباد سوں کیتا سا، کیونکہ کیل اساں کون سا رہے، گرمی بہت زیادہ سی۔ تے نال اساں پھر نکا ہونے نی وجہ سوں اساں ہے کہ اے گرمی نہیں برداشت کرنا۔ تے اساں پھر اتھوں مڑی واپس آئے آں مظفر آباد، مظفر آباد سٹے کیتا۔ اور اج مڑی اساں براستہ اسلام آباد میں مری براستہ اسلام آباد جانا آ۔ اور اج اساں اس لے صبح صبح نا ٹائم ہے، نکلی آئے آں اور مری وچے نکلی کے نتیا گلی سے نکلی کے جانا اساں اسلام آباد ہے۔ خیر، نتیا گلی تو مری سوں الگ ایک روٹ ہے، پر اساں جانا پہلے نتیا گلی ہے۔ نتیا گلی کیوں جانا ہے؟ کیونکہ لاسٹ ٹائم ایک ویڈیو میں لائی سی اپنے چینل پر، بہت ٹائم ہوئی گیا۔ تے اس نے وچ اساں ایک گئے سے اتھا ریسٹورنٹ پر، تے انہاں نہیں سا اساں جان دیتا کہ ساڑے نال فیملی نہیں سی۔ کافی فیمس ریسٹورنٹ۔ ہاں، تے فیمس ریسٹورنٹ ہے۔ اور جساں اج اتھے، تے کیڑا ریسٹورنٹ ہے، اے جلی کے تساں اگے دساں۔ میں اساں آئے وی ہاں ہن مری سوں تقریباً اس ریسٹورنٹ نا سفر جڑا ہے کوئی 32 یا 33 کلومیٹر ہے۔ تے ادھر جلنا آ، تے پھر انشاءاللہ نال نال تساں کی ادھر نے جڑی کے نظارے دساں کہ ادھر کیسا موسم ہے۔ اساں نا ویسے پروگرام جڑا سی نا، او زیادہ دن سپینڈ کرنے نا سا۔ ہفتے تک اساں اتھوں مڑی تے جانا ہی آ، دو روز چاہے ہور رہنا ہی آ۔ پر اساں جو کچھ سوچی تے آئے سے نا، او نہیں نکتا، اس نے سارا جڑا الٹ نکتا آ۔ اتھے پجے آں تے اتھے یقین کرو تھوڑی ٹھنڈک محسوس ہونی شروع ہوئی گئی، کیونکہ اتھے جھڑ پے وے اور کچھ جگہ پر ایاں دھند جی بھی نظر اچھنی پئی ہے نیچے، کیونکہ یہ جگہ ویسے کافی ایریا اچھا ہے، خوبصورت بھی ایریا ہے اور سبز ایریا ہے۔ تے ہن سارا سفر جڑا ہے نا جاری ساری ہے، نال نال ڈرائیو ہونی پئی تے نال نال ویڈیو بھی بنانے پے ہاں۔ اس ٹائم اساں پجی ہیں جی مری، اور اتھے نا کچھ تکی سکنے ہو اس طریقے نا نظارہ۔ اس لے بالکل دھند پئی وی ہے، اے تکو نا اگے پیچھے موسم ٹھنڈا ٹھار ہے۔ اور او دوستا، کیا ہویا جی؟ کیاں کرنٹ کھانا ہے؟ اے چیک کرسو جی، انتہائی خوبصورت اور پیارا نظارہ۔ دوستا، نہ کرنا، نہ کرنا کنے۔ وہ ٹھنڈا ٹھار موسم۔ روڈ جانی ہے نتیا گلی دا، تے ادھر موسم تکی سکنے ہو کچھ اس طریقے نا، یہاں جھڑ بنتے ہوئے، صحیح ٹھنڈا ٹھنڈا ماحول آ۔ ماشاءاللہ، تے سبزہ۔ یہ کچھ منظر جڑے رستے وچ اچھنے، اور تساں کے سامنے دھند بھی نظر اچھنی ہوسی۔ نظارے چیک کرو، اتنے خوبصورت سین ہے۔ تے ماڑا تے فرسٹ ٹائم ہے اس سائیڈ پر، میں مری بھی کونی تکیا وا، تے نتیا گلی تے دور والی گل ہے۔ یہ گل۔ تساں تے اچھنے رہے ہو نا۔ میں حقیقت سے دساں نا، اتھے جیڑی سچی گل ہے نا، مری جیڑے بندے بہوں اچھنے، بہوں اچھنے۔ یہ اساں نی گڈ لک ہے کہ اساں کی اتھے اچھی تے یہ تے موسم ملی جا، ورنہ اتھے بھی کوئی اتنا جا کوئی ٹھنڈی جگہ تے کوئی نہیں ہے۔ ٹھیک ہے، یہ بھی اس طرح دا عام جس طرح ہونا ہے، جنہاں وچ گرمی اس طرح تے ہونی ہے، یہ یا بارش ہوسی یا جو بھی ہے۔ تے باقی مری کچھ بھی نہیں ہے، کیا اتھے مری بس خالی کھانے پینے دیاں جگہ ہی ہیں۔ ماڑی نظر ہی، باقی لوکاں واسطے چنگا ہوسی، پر میں اپنی گل کرنا پیا، میکی کوئی خاص کوئی لگنا۔ اچھا۔ ہاں۔ ایک فرسٹ ایکسپیرینس آ۔ تکی تے مری، دھند وغیرہ میں کافی انجوائے کیتا، اور نال گرمی چ رہی رہی تے اس لے ٹھنڈک ہوئی تے پھر سواد آئی گیا۔ میں اس وجہ سے آنا نا کہ مکی یہ اچھا نہیں لگا، کیونکہ میں مطلب سب کچھ تکیا۔ کیوں؟ کیونکہ اس طریقے نیاں خوبصورتیاں، ویو، جنگل، صحیح سرسبز چیزاں تکیاں نا، جنہاں بندے نہیں تکیاں نا، انہاں واسطے سب کچھ۔ چلو، کچھ ڈفرنٹ کرنے سہی، کنے جنگل چھوڑی اچھنے نا۔ تے تساں چیلنج لانے آں کہ تساں کس طرح نکلسو، ٹھیک ہے؟ فون شون بند۔ فون بھی نہ ہو نا۔ ہاں۔ میں نکلی، ایسا کوئی ایسا ویسا مسئلہ نہیں ہے، اللہ خیر کرے تے نکلی تے ایسا فرید۔ اتھا رش کیوں لگا ہوا؟ بلے، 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 بلے۔ یہ 100 روپے کے۔ نہیں بھائی، رش کیوں لگا ہوا اتنا زیادہ؟ اساں ہی رش ہی رش لبنا جتھے بھی جلو۔ بزی ہے نا، بزی ہے نا، جنہیں لوگ اچھنے نا طرح طرح۔ دیکھو نا، ایک ہے بچے جیڑی گڈی وچ، یہ بھی کوئی فیملی ہے۔ بچے انجوائے کرنے پئے۔ میں پہنچے ہاں باریاں بازار وچ، تے ادھر اگے پچھے کھانے پینے دی دکاناں ہے ہیاں، کھانا بھی بنانے، بریانی وغیرہ۔ کیاں ہسے نکلنے؟ کیاں؟ کیا مسئلہ؟ ہنسی نہیں سکتا بندہ۔ میں ہسا نکلنا۔ اچھا جی، تو کوئی اس لیے دنیا ہسو تو بھی نہیں جین دینی، رو تو بھی نہیں جین دینی۔ مجھے ہسنے سو، کیوں مجھے ہسنے سو؟ آج ویسے تک کچھ چیز ہسی اڑا ہے۔ اچھا۔ باقی موسم نا سین چیک کرو۔ تمہیں پسند آ؟ موسم نائس ہے۔ اساں اس ٹائم پجی ہاں جی نتیا گلی لی روڈ پر، اور اساں اس لے چیک کرسو جی، ماشاءاللہ۔ یقین کرو، ادھر دھپ کوئی نہیں، ادھر بہوں گرمی تے بہوں دھپ تے کوئی سر سواد نہیں ہویا ادھر۔ ادھر یہ ہے کہ آئے آں، تھوڑا سکون جا ملیا آ۔ اے سی جیڑا نہیں لانا پینا، نہیں تو ادھر تو اساں اے سی ہی لانا پینا سا ہر جگہ۔ ادھر تے کسے کنے فیملیاں آئیاں وا، انجوائے کرنیاں پیاں۔ یقین کرسو، یہ چھتری نے ڈسپلے لائے ہوئے ہیں ہر ٹائم۔ ہاں، یہ بھی نائس ہے۔ پر بہت نائس لگتے ہیں۔ ماشاءاللہ جی، نظارے چیک کرو۔ بہت زیادہ ٹورسٹ ادھر بھی پھرنا پیا، یقین کرسو کہ اس لیے ہر بندہ گرمی سے تنگ پیا ہوا، باہر نکلے سارے بندے، اگے پچھے سارے جانے، کیونکہ گرمی جیڑی ہے نا، وہ برداشت کسے کولوں نہیں ہونی ہے۔ تے جیڑا مزہ اس طرح ٹھنڈک نا آیا، وہ پہ جتنے مرضی چنگے اے سی لگے ہون، انہاں وچ نہیں ہونا۔ موسم یقین کرو ساڑے نال کرنا پیا جھاتیاں، گھڑی دھپ نکلنی ہے، گھڑی موسم ہوئی جانا، جھڑ پئی جانے، اس طریقے نال موسم آ۔ ہمیں دھپ نہ بھولو، مری دھپ آئی جاسو۔ اگے میں لگنا پھر اچھنی پئی ہے دھپ۔ اے تکو حالا یقین کرو، اے چھتریاں راہ وچ لگیاں ہوئیاں نے، اتنیاں سوہنیاں لگنیاں، رنگ برنگیاں۔ ادھر اس سائیڈ پر تکو کارپیٹاں لگیاں، قالین جے۔ اے اپر پہاڑاں نے ماشاءاللہ ویو تکو کتنا خوبصورت ہے۔ میکی دل کرنا کہ اتھا وے بندے کول کھٹ تے بندہ لیٹی رہے۔ ناراض بہت سی ہے۔ او راہ وچ سیاں نا، اپنیاں تے نہیں سن نا۔ یہ گل ہے۔ تے پھر میں انتظار ہی کرنا رہیا جتھوں مڑی اچھسو گڈی سمیت۔ گڈی نہیں تے خیر سے، میں تساں دوئی پھرنے سو لبھے، کیا تے کدھر جاؤ ٹھیک ہے، بن کسے موڑا چوں۔ جی آیا اساں، کتھا پہنچی آیا؟ الپائن ہوٹل۔ پہنچی آیا اساں فائنلی الپائن ہوٹل پر۔ یہ پانی اب سائیڈ میں ہو، یہ اسٹارٹ ہو رہی ہے۔ ریسٹورانٹ ادھر پر ہے۔ آئی گئے جی ریسٹورانٹ پر، تے ادھر انہاں نا مینیو لگیا ہوا۔ انہاں نی سینری چیک کرو۔ فائنلی اساں پجی آئے جی الپائن ہوٹل پر، اور اساں کی جگہ بھی ملی گئی ٹری ہاؤس پر۔ تکی سکنے ہو ٹری، اور اتھے اساں کی جگہ ملی ہے۔ ٹیبل صاف کرنے پئے، باقی نیچے تکو ماشاءاللہ ٹھنڈا ٹھنڈا موسم۔ کیسا لگی رہا؟ زبردست۔ ہاؤس نہیں، ویسے سنی خواہش سی نا، ٹری ہاؤس ہے، ٹری ہاؤس۔ بالکل جی، ٹری ہاؤس پر کرساں ڈائننگ۔ دیکھی سکنے ہو، واو۔ محمد عیسیٰ۔ اے ہے نا، میکی کدے سردی، کدے گرمی۔ عیسیٰ۔ ادھر ماشاءاللہ ہمارا عیسیٰ پتر بھی انجوائے کرنا پیا۔ ادھر مینیو آئی گیا سارا۔ ہن مینیو کی تکنے آں تے ماشاءاللہ ویو چیک کرو۔ تیرے ویو سے سائیڈ مارو پلیز۔ تیرے ویو سے سائیڈ مارو پلیز۔ اساں ویوز خراب کرنے۔ اساں کو بڑے آں نا، جب ویو اگا جڑا نا اساں مس کرنے۔ چلو کوئی گل نہیں۔ تیرے پیچھے بوٹا یا دسنا کون سی؟ ہن دسنا، اگے چھ فٹا جانا نہیں دسنا، پیچھے بوٹا دسنا۔ ایک کرو ایک ہائی ٹی پلیٹر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے میں کھاساں چکن پارمیزان۔ تے پھر جو کچھ تساں پسند ہے، تساں کری کنو۔ صحیح ہوئی ہے۔ ٹھیک ہے۔ گڈ۔ ٹھیک ہے جی، سارا کھانا، چکن پارمیزان، ہائی ٹی پلیٹر اور سارا پیزا۔ کیا وجہ، کیا ہویا؟ میں پیزا کھانا سا، میں تکیا تے میں اس نے پر ٹاپنگ کوئی نہیں ہے، جڑا اوپر چیزاں بنے۔ ٹھیک ہے، یہ میں کھانا پیا سا، یہ اوپر خالی چیز ہے۔ ٹھیک ہے، ادھر تکو نا، یہ اوپر ٹوٹلی چیز، چیز پئی ہوئی ہے۔ اور ٹھیک ہے۔ کچھ بھی نہیں۔ اتنی موٹی اس نی بیس ہے، یہ اوپر چیز۔ تے کھانے نا اوور آل جڑا معیار کوئی نہیں۔ ہونا نا، کوئی معیار وہ نہیں ہے۔ وہ آخنے ہونے نا، اچی دکان، پھیکا پکوان۔ میں آنا قسمے کسے بندے غلط نہیں آخیا، 100% کسے صحیح آخیا۔ تے صرف اور صرف جسٹ ویو ہے انہاں کول، ایک ٹری ہاؤس بنتے ہوئے، اس کی وجہ سے جڑا نا۔ باقی اور انہاں نا کھانے نا کوئی یہ بھی کھانا جو آخو بہت سواد والا سا، اتنا کون سی۔ ٹھیک ہے۔ مطلب اتنا مطلب کہ ہن اساں ظاہری گل ہے، اتنا آرڈر کیتا، اور ساڑے کول آپشن بھی کونی، دن چ کونی کھادا۔ تے بس کھائی تے شوریا جڑا کھان ہونا سا۔ پر یہ ہے کہ ریویو دینا، ظاہری گل ہے کہ کیا پتہ اس نے کتنے بھیناں بھرا اساں نی ویڈیو تے کتنا اچھن، آخو جلنا جی اتھے، انہاں نے اتھے گئے سے۔ پر میں تساں کی دساں نا، انہیں 10 چ میں انہیں نمبر دساں کوئی 4 ہی، اتنے زیادہ نہیں، 10 چ 4 نمبر۔ مطلب تساں سوچی سکنے کہ 100 چ 40% انہیں ٹھیک ہے، 60% انہاں نا کھانا صحیح ہے۔ وغیرہ اساں کھائی کنا تے اساں مڑی آئی گیا ہن گڈی وچ۔ تے اگر پوچھا جائے کہ کھانا کس طریقے نا سا، اس نی ریٹنگ میں 3 آؤٹ آف 10 دیاں۔ اتنا اچھا کھانا کون سی، مطلب جتنا ہائپ سا الپائن ہوٹل نا، جو انسٹا پر تکیا، ٹک ٹاک پر تکیا، مطلب اس نا ٹوٹل اپوزٹ آ کھانے نے لحاظ نال۔ باقی ویوز تے ماشاءاللہ زبردست تے آؤٹ سٹینڈنگ ہے، بٹ کھانے نا معیار بالکل ویک کوئی نہیں۔ اساں کافی زیادہ کھانا آرڈر کیتا، بٹ اتنا اچھا کون سا، بس پیٹ بھرنے والی گل سی، کیونکہ اساں صبح نا کچھ بھی نہیں کھادا وا اساں۔ کھانا وغیرہ کھانے سوں بعد ہن ساڑا سفر جڑا ہے نا، او شروع ہوئی گیا اسلام آباد نی جانب۔ تے ادھر ریکویسٹ سی کہ اج نی نائٹ جڑی ہے نا، او اسلام آباد سٹے کرساں۔ میں ٹھیک ہے جی، کوئی مسئلہ نہیں۔ تے روم وغیرہ میں جڑا ہے نا، او میں پہلے ایڈوانس بکنگ اس نی کری اوڑی ہے۔ ہن بس اساں جلنے آں پھرنے پھرنے، تے پھر روم وچ جلی تے رہساں۔ شام نے 6:30 بجے نا ٹائم ہوئی گیا، تے واپسی نا سفر سارا شروع ہوئی گیا اسلام آباد دا۔ تے تکی سکنے کہ دھند کتنی زیادہ پئی گیا۔ اس طرح پیا۔ جس لے اساں اچھنے پئے سے، اس لے کدے دھپ، کدے تھوڑی تھوڑی دھند، تے ہن بہت زیادہ پئی گیا۔ تے صحیح ٹھڈا ٹھڈا ماحول آ۔ پورے ٹرپ وچ مزہ اج ہی آیا، جڑا ٹھنڈے دن آیا۔ بالکل۔ ویسے تے سردی ٹھنڈے کوئی لبھی۔ نہیں، ویسے ادھر ٹھنڈک کونی سی، پر ادھر ویو بہت مزے نے سن۔ ٹھیک ہے، ادھر ٹھنڈک بھی ہے، ویو بھی ہے، پر کھانا اتھا نا بہت پیارا سی۔ بالکل۔ ٹھیک ہے، وہ انہاں ہوٹل والے بنایا ہی نہیں ہے صحیح۔ نیرا تے اجے نہیں سا پیا، پر دھند نی وجہ سوں ماحول جڑا ہے نا، وہ بنی گیا اندھیرے والا۔ یہ سین اس طرح ہوئی گیا جس طرح دسمبر نیاں دھنداں ہونیاں سیاں نا، اور یہ تھوڑا ہی ہے، اساں جسلے مری کراس کری گئے ہاں، پھر یہ نہیں رہن لگی۔ پھر تو موسم تو چینج ہوئی گیا۔ ہاں، پھر وہ گرمی۔ جیوں ہی اسلام آباد داخل ہونے جاساں نا، اس طرح تے گرمی شروع۔ پہنچی آئے اساں فائنلی اپنے روم وچ، تے یہ سارا روم ادھر محمد عیسیٰ۔ تکی سکنے اے سی وغیرہ لگا ہوا، ادھر آ شیشہ اور الماریاں وغیرہ، اور اس سائیڈ پر واش روم۔ لو جی، الحمدللہ اساں سیفلی زبردست سفر رہیا اور پجی تے آئے ہاں۔ ہن اساں کرساں ریسٹ، سیساں اور صبح اٹھی کے اتھوں آرام سکون نال پوری نیندر کری کے تے پھر اساں لگے جاساں گھر۔ کیسا رہیا ایکسپیرینس؟ ماشاءاللہ، ایکسپیرینس زبردست رہیا، اور خاص کری اساں دوواں نا پہلا ایکسپیرینس سا نکے جے بچے کی نیتا۔ بالکل، اس طرح تے۔ کرنا تے ماشاءاللہ زبردست رہیا، عیسیٰ بھی ہیپی رہیا۔ تے کافی زیادہ اچھا ایکسپیرینس ہے۔ بس ڈس اپوائنٹنگ گل اے سی کہ اساں سوچا ٹھنڈا علاقہ ہوسی، پر وہ بھی گرم نکتا۔ ہاں، چلو کوئی نہیں، انشاءاللہ نیکسٹ ٹائم ایک دفعہ پھر۔ نئے انداز وچ۔ بالکل۔ نیکسٹ جیڑا ہے تھوڑا بڑا ہوئی جاسی، سمجھدار ہوئی جاسی، ٹرن پھرن لگی پیسی۔ بالکل، پھر ایک اور ٹور کرساں انشاءاللہ، تے تساں اپنے نال شیئر کرساں۔ ہن اساں کرساں ریسٹ، تے اے سی ساڑی نیلم ویلی ٹور نی سیریز۔ تے امید کرنی آں کہ تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سنے والا۔